برنامه رونیار افدا محمود منو خوش به تماشاوان روجاوا تیوی امیر دسا بخلک کنو ورنه بله تماشاوان ما وککو تماشاوان دزانن کو لسرانسری هرمن باکور و روشلات سوریه سال خواندن یانو یا 2025 و 2026 دست بکریه لسرانسری وان هرمن ما گلو آماده‌کارین وکرنا دبستان ما بچو آوایی تکرن سال نو خواندکار ماموسته و مالباتن ماموستیان گلی ما یه هرمن باکور روشلات سوریه چاوا افسال پیشوازی کرن و زاروک و شاگردان بری خودانه دبستان ما گلو چه پرسکره کو آستانگی لپیشیا خواندن سال خواندن درد کردن دامان دمیده آماده‌کاری ماموستین ما لجبو پیشوازی سال نو بچه آستیده دامان دمیده به تایبت وان مجارن امیلیوان هریمن کو جارنان پفچون ریتودن گلو دمکی ده کوشر رو دادن و دمکی ده جید بستان بردوام دکن وان پرسان هون پرسی خویدنه امی به میوانی خوین استودیو بدن پرسین میوان اما یا دست که ماموستا ایهان الیونسه ریوبریا دبستان تلتمر تبخیر هاتی ماموستا سر چاوات صاب گلک سپاس کیف خوش من تو بی میوانی ما صاب سر چاوات صاب میوانی ما دیامیجی ماموستا سلیمان صالح ریوبریا دبستان زرگانیه تبخیر هاتی ماموستا سر چاوا گلک کیف خوش بونم بونی میوانی ما سپاس دکن صاب کیف خوشین گلک سپاس ماموستا ایهان ام جمت ده دست پی بکن دست پی کیجی گفت سال خواندن یانو دست پی که ام دخوازن و پیروز بکن آماده کاری نوا وکی باجار تلتمر سال خواندن بچه آوایی و دایا دست پی کرده دست پی که ام سال خواندن یان 2025-26 لحمو خوندکاران پیروز دکن لمالبات خوندکارا پیروز دکن لحمو ماموستین کو لسرکاری ریوبریا خسر ماموستین ریوبریا خسر و همو کو کسی کو دوزا پرورده یک آزاد که ام لحمیان پیروز دکن جبو سالا خواندنی لباجار تلتمر براستی و کی دستیا پرورده اف نزی مهکه دناف لفو تفگری دیه جبو هم لدارخستنان جوینی لسر آستا دستیا پرورده کانتونا جزیر هم جیل آستا باجار جبو فرزا ماموستیان لگوری آستا وانی زانستی بجی بکن جبو فرزا ماموستین لارشیفین دبستانا جهه خو بگرن جبو اینو نران لگوری ما پیوستیا کودیت ام دبستانا که سر راست بکن نو نرکی آستاوی زانستی به پیش به نو نرکی آستاوی ریوبریه لپیش به کار به دناف مالباتا درولا خبلیزه دناف خاندکارا درولا خبلیزه او جی دسپیکا و سالید فرزاوان نو نران و وان ارشیفان لدبستانا چی بون و نها خواندن یعنی جو 14 مهید سالا خواندن دناف خواندکارا دست بکرو نها بردوام یعنی براستی به جوشک و هیجان کلی که مزن دناف ماموستاد سال دست بکر باشه کیف خوش دبن راستی جی آماده کردیم وی رنگیل باجاری تلتمر هنه باشه ماموستا سلیمان ام بری خو بدن جمع جی یعنی سال خواندن زرگانه جی وکه باجارو که کو هم شرو پفچون چانا رو داده آماده کاری نوای سالا نو جبو خواندن چاوایه شو هم جیو که یعنی ریوبریا دبستان باجار زرگان امجی خود سالا دم سالا پرورده یانو ام دست بیک ده ریور آپو ام پیروز دکن ام لمالبات شهیدا پیروز دکن ل هر وها لخندکار و ماموستین خواه و مالبات وان ام پیروز دکن شخواد هفته مهید ما خو آماده کر ما هول داغم دبستانی خواه ایده آماده بکن جبو پیشوازی کردن دم سال پرورده یا 2025-2026 چد ملی پاکجی ده چد ملی فرزا ماموستیان ده ما هنک نونرین دبستانش خواه هاتن کارتن ما فرزی خوشی آماده کرن فرزی ماموستیان جبو ام والهیا داگرن والهی خوما داگرتن ما تکلی به مجلس آناب چیر ما تکلی به شاردارین نابچه چار شارداری کتن حرکیش خواه وک شارداریا آزرگان شارداریا گریمیر شارداریا قیروان آگریدای دربیسی شارداریا آسیگر راستی هر چار شارداری کتن حرکتی و تفگریش با آمده کرنا دبستان جمله پاقجی و جمله ششتنه ده ام پرتوکی خواه ام راستی لگور طرفتی هی او پرتوکی ناب دستی مده مرد شاگرتی خو بلا کرن شخواد 14 مهید شاگرتی ما بریدان دبستانی خو ایرو پیشوازی دبن مالبات و شاگرد راستی سال نوک
سالی چون جبرگ ایسال هنک آرامی لزرگان هی یعنی ظرفتنا نظرفت دم سالا پرودی آچو راستی جی بجوشه که پرمزن بری خودن دبستانا زاروک خود دارن تومار دکن اینو ای مستجد یعنی دارن تومار دکن بوی رنگی ام کارو خواتی خواهج با آمده کرنا دبستانا هم دکن باشه گلک سپاس مامسا ایهان ام بین یعنی ای سال خوندن و گوتن با آمده کری که باش و کریه اون دناوا برياد بستان و بمهك نوالو و تمجيل دنه حتى أنا هاجي أزبارت كم قيدا خندكار نوهي نرفع يكي بردوام دك لحمو باجارا استخازم يعني وكي باجار تلتمر هجمارا خندكارن إيصالون تبينن كوزيدا بويا جل كسبري خدانا ام بيجن سيستم خواندن ياري و بريا خسر براستي جبوي قيد كرنا خندكارن حتى أنا بردوامه إيصال سالك خواندني قالك مشتر داخو يعني كرنجي بجوش وبهيجان دنام لدس بيكري جبوي خواندكار بري خو بدن دبستاني ريفا بريا خسر ايدي الضغط لسر دبستاني ما تشيبونه دتلتمر دنها مچار دبستان فكرن اللي باجارد يعني او دبستان جي براستي وك هوالا داخو يعني كرن روشات التمر والزرقان روشك اجاليه او لهي دنا ارامبو جبرفيجي قالك دبستاني ما هاتبو قرتن يعني ايصال هناكي بيشتي كوبي فاجويا اشتي وديمقراطيه دس بيكر او ايريشن جاليه دولتها تسرق ده هنجي هات الراوستاندن ارامي الباجار تشيبويه براستي ملتجي هناكي دنا راحتيه دنا جيان دكي جبويجي يعني صالا بارجي قالك ضغط لسر ما هبو يعني قالك جبو درفي مدى هر رفك تشل خوندكار تجي دقرت ايصال جي هر وها هجماري خوندكارا هين بيتر دبي جبويجي جبو پیدا کرنا جي مش خوندكارا پیدا دكن هندبستاني ما هبون كو هن هاون لي كتبون يعني دربي هاوانا دربي او جي ما چكساس کرن ما هول دام جوان خوندكارا جي پیدا بكن وبراستي بجوش وهيجانا قالكي مزن او جي براستي وكي حوالا داني شاندان متخص ام سپاسیا شارداریا باجار بکن وان جی گلکی آلی کاری بمرکر جالی نقلا ماسیان جبو دبستانا و گوهستنا ماسیان جبو گلک پاق جیا دبستانان گلکی بمربون آلی کار و حتی نهار روش باش درباز دبی و حتی نهار جی خوندکار هین زیده تر دبن ام نزانن هیناوی هجمارا خوندکاری ما بگیجی چقاسی یعنی حتی نها ام سرجمیریا خوندکارا دگرن لی اما بردوامش باشه مام سعی کنم از خوازم پرسش تبکم بلکه جاردن ام نچارن یعنی این خلق پرس دکنجی تایبت دوزانجی کو ریو بریاد بستان تلتمر به میوان برنامه ما گله که کسب مر پیوندی دکرن دبیجن ام لگندوارن تلتمرن مثلا تلفیدان اف گندن ویرنگی هنه دبستان وان گندا هنه لی مالبات لی بجوبنا زاروکن وان گندان بخواندن مانه گله جوان زاروکن کوجبر هین سری قانینه افسری چند سالات به خواندن تنه لوی گنده ما درفت خلقی تنه کو زاروک ام ببیجن هر مثلا عربیان بگیرن و مسافتی که دور زاروک خوب بشین دبستانه جبوا یعنی اف سالا نو دوان گندان ده و وکی هر سال به یعنی پلان که وی جدا هی جبو کو زاروک گندوار تلتمر خواندن آخواه بردام بکن تایبت کوجبر براستي جبو في برزغريكي امجي قالكي اصلنجيا دكشين يعني هم كسي كوج هرمين سريكاني دركتن غندواري كوكتن بندستي دولتا تركو تشتي وين ملت تفاي بري خدان ما تف زاروكا وتف مالباتا وتف حمو كسي الجمع بجيبونه برزغريكا هري مزن كو هناك مالبات دبستانا بجيبون براستي جي جبو ويجي مجالك اصلنجي كشاندن ميناك سالا بار ما دبستان قبالا كر لبندي رقبة إيصال أو دبستان فرمي دس بكارو خباطي أخوة كر بشتي كومة جكساس كر دبستانك يجلك يمزنبو سرجميريا هم ولاتي وين بربو راستي إيصال مدرس بصالة خوندني كر بشتي قومة بنابرج دبستاني درخستن مدرس بصالة خوندني كر حطانا ها بين صد خوندكاري خل جمع قيد كرنو هنا جيزي دد براستي يعني جها أصلا كو دبستان تري واناك دفوجكي دسبي بكن فوجي دداجي ام نشار جوار بكن حتى كو انفان زاروكا بپرورده بكن يعني اف زاروكي في گونديجي اي سال 6 سال بپرورده ما بوم براستي جي اف دهري ما مد پیش کتی جبر جه پرورده ندهات پیدا کرن
جبو ويجي إيصال ما هول دا أنفيد بستاني فكن وفان زاروكا بپرورده بكن يعني دبستان لي هي بس كوجبر اللي كوجبر اللي بجيبونه وهن قندي مجي هن براستي أصلاً تيد بردوام جي جبو ويجي أم جبو مجلس باجار جبو كسي كول سر بارو وتفجير فان بنابرات سكنه موارد تيكل داني تكون كو جيج وار ببينن وام يعني جيج فان بنابرار ببينن جيكي اولا ودبستاني خو ايصال ام ذاكن هنا جي مامسا ايهان از خوازم دفرده هنك بس ام زلال جبر تماشاوان ما تماشا دكن يعني وي هيفي هبن كو اف گوندواري وي راستي جي روزانه گله كسب مر بيوندي دكن جبو وان مجارين وان گوندا ايصال برنامه ده هيا كو اف گوندين كو اف قصال خواندن بار پیدا نبيه هون وكري بريا دبستاني تلتمر و جوانا فكر براستي ايصال ما چار دبستاني نو فكرن او چار دبستاني نو جي ما بنابر بتجي كرن لجيني اولا وما جبو خوندكارا اف دبستان فكرن تشتي قد يعني البيشي عمد برنامج عمد قندي تلفيضاي شخوا ملت قلكي دوز ذكرن كسي كولوي درا هاني يعني بتجيبونه او جي كوج برن زاروكي وان دوزا پروردي دكن ملت دوزا پروردي دكن نهام بمجلس باجار تنسيق كريه وهروها ام جي جوار بيدا بكن فان بنابري كود هندري دبستاني درونشتين ام وان جيكي او لا يانجي خانيه كي ام جوار ببينن وان فغويزن وان خانيا وام دبستاني السروي اساسي جاليه جك سازبوني دي جاليه ما مستيان في احتياجات دبستاني بتشي ام داغرن والسروي اساسي ام ايصال في دبستاني فكن يعني ده حفتيا بيشيا مدعي غيرك ام في كاري بداوي بكن يعني غيرك ام في دبستاني فكن وهروها هناك دبستاني دنيا جي الجمه هنا مينا كان بيجن دبستانا للجمه دبستانا كريمه زنبو اوجي دباجار سيف الدولي بو اوجي ما ذكر ونهاجي خوندكار تيد بردوام يعني اوجي ما جيش بنابر ارديتن و للجهه كي دن موان بجهكرو يعني حتى نهاجي نازي 450 خوندكاري دو دبستاني د قيد يعني جبر اجماع وان برسان دكم طيب جبو تلفيدا وغندوارن تلهم نجبركو اش سريقاني ما خلق سريقاني ودك بجيب جبركو روزانه راسي برس دكنو زارو كنجي ما في واني خوازاي كو او لدبستاني پرورده خو ببینم مام سزر سلیمان ام بین جمت لزرگان دمگه پیلکی کوجبری دابو دست بکرن یعنی خلق جبر ایریشین دولتا ترکیه و چتینوی بری خدانا حسکه بتایبت ایسال هند بینن کو هنک اولهید وی باجاری ده هيا جمله هجماران ده جمله ماموستین وجی تدی هنک بلابون چون باجارین جدا دوی علی ده ایسال تدبینن شکی باش هم هجمار خوانده کارا ماموستین لزرگان پیدا به شخوك ماموستا ايهانجي هانيكر حيانها او هجمارا اغ فرميق ام دكاربن ايرو ام بيجن اف هجمار تشيبوني ايصال هين مبدس نخستي اما تي خوانيكرن كو ايصال هجمار بيترن اجبرق وقتا قوت يعني ايرو ام دروشك اران درواز دبن هناك ظرف هاتن قهرتن کوچبرجی ایده ودگرن زرگان اما نه او وگرا ام بیجن گدهات خواستن وگرک خجولی يعني هنا جي مترسينا كينا حيه لغور کوچبر ودگرن شاگرد جي ایده زیدت بن خواندکار جي زیدت بن ام جي وان خواندکارانا ایرو ام وان پیشوازیت کن دبستانی خوده مثلا میناک ایسال مثلا دبستانا دهندر زرگان ده دبستانا کاتبو گرتن ایسال من چارمان ام بکن راستی يعني شبرك هجماري شاگرد چيبون مجلس خاص مگو وقت سرجميره كي چيكن كاني دريا كومينار كاني اف كسيك بگريانه ام دكاربن وان شاگردي خوندكاري بگريانه ام دكارمو ام جيبكن جمر اول سرجمير چيكرن هجمارك باش ايرو خاصة يعني بطيبات قناغا نابين وآمدهي إيرو أبد بستان أم هول الدن ويبكن جبو نابين وآمدهي أما أو هجمارين يعني دقيق حيانا نجاشتن ما الجور تفجرين مهانا بلجين مهانا جمر ورند دريا شفه دبستان را كارن بحصرين أما تشتي تيخواني كرن هجمارك زيادة هي يعني إنسان أجالي ما مستانا ما مستوى حاضر هنا مثلا ما مستجي هناك إيه الحسكي بجيبوا بون هناك بتقرن
بقريان مالي خوش خو هناك راح تيجي دان ما جبرق والله هي ما راسي صار شوني مج حسك دربيسي دا قلت ما مستعمل ويدر بجيبونه بنابر يدن الويدر بجيبونه يعني مثلا صار شوني ما سي عربه ما مستعبد بهستن ج حسك ما تانين والله هي خو بيدات قلتن مش دربيسي دو عربه ما قرتبون ج دربيسي ما مستعب تانين والله هي دات قلتن بهيبينا يعني إذا ما مستمج بنابرية إذا فقرن مالي خا قام أب زور زحمتي إذا أم تير درباس من أم يعني أم حبكي راحتي ببين باشا أمجي هي بيت كان راسيجي مامسا سليمان تشتكو لزرقاني رود ده يعني تشكي وصامت ماي مرود مينا يعني عليك ده دماكو زاروك لدبستاني خانه روش هزاروكا تدبيني سالم بارمج تشين وصا جدا ديت بري بيواجوه عشتيه دست بيبكه يعني شر لدبو يعني دولت جانا لورتا باجر دام چند جاره باجار ناوند باجار زرگاني راست ایریشان هات دوار روشا در راستی چاوا ود کانو بو هفسنگیه کی انسان عليك شر همجي عليك زاروکان بريوان بدن دبستانا راستش خو زرقان سكارون بيجم تكوشينك يعني مزنكر جملي پرورديده برخودانك كر راستي يعني ساري چون شوا ام روجانه ام راستي ايريشاد بون روجانه ام راستي توباراندن يدبون دماغ توباراندن چيدبو ايريش چيدبون من چاردمان هندستاني بتايبت وانيد آلاني شرده شاگرد خواندکاری ماج دبستان در دکتن اما بطال دبو تو باراندن خلاص بو دیس اما برید داد دبستان يعني اصرارك عجيب جاري شاگرد تاتو جاري ما مستعد راستي هات قدمات سالي چون يعني برافاني يعني فينك مزن بفينك مزن ما پرورده خساري چون قدان إيصال نهاش خو معاني سر زمان إيصال آرامي هي شو دروني جي راحتن خندكاري مجي دروني راحتن مالبات جي دروني راحتن ما مستمجي دروني راحتن أدبيم إيصال أمي دمسالة كبروردي برسر كفتي أمي درباس باشا مامسا يعني روشا كل زرقان الدقاوة ما نكميها ماش بركو أوجي وكي شبري بيشته ليه لغوركو جانا ام دبینن هنه گندوارین وجی راستی ایریشانتین دبستانی وجی راستی ایریشانتین بفیرنگی هانی جی هون دماد ایریشن دولت ترکیه لسر هرمی کو چهل نو یعنی سالم پارجی دبه کو ای سال جی جبر کو مرو باوری به ترکیه جنای يعني اف زاروكن فيرنجي هاني دما كلوان گوندان دخوينن هون چاوا دكانم فيرنجي درباس بك يعني عليك شر و عليك جي دبستان خوان اخو بردوام دكن براستي اف نه روشك نورمال بمر درباس دبي افشا سال ام دبي روشير درباس دبن افشا سال ام فان اصلا گيا دبينن وكي سيستما پروردي وكي پاراستنا زاروك انش علي ايريشن هواناي دولتا ترك ام بینن میناک سالا پر ایریش لسر باجار چه بون و همو خندکاری مدندره دبستان دبون یعنی جبر ایریشن هوانه یک و آوید باجار هاونی کو عشوائي هاویتن باجار بی ریکوپیک دناف ملت یعنی هاون نزی دبستانا ما به 5 متری دوري سوريا دبستاني كتن براستي قر او هاون تقيا بانا بالدها بالسدا بريندار وشهيد ناف خندكارات شي ببانا جبر راستي جي قلكي نيزي دبستاني دكت او روشا هاني جي دجيد ما اغاهي دانو نري دبستانا يعني مختيكو شرط قومه اغاهي تنه يعني ارامي باجار ارامي كده تدي جنيش كي دست اريشي كرم دجيد ما هول دا ام خو بگين نحمون ونريد بستانان يه باجير و يه كو نزيكي وان اريشانه و خندكار تواهي هاتن پاراستن جاليه ما مستاد هاتن شاندن جبو مالي هم مالبات يوان خو گهاندن وان براستي مگلك زور زحمتي ددي وكي ما مستسلمان گوجي وكي باجاري تلتمر زرگان هينا جيرو شاوان جام خراب تربو لي برخدانك پرمزن جاليه ما مستيان دهات مشاندن مالباتا جي هم ايدي جفير وشي نچار مابون بيزار مابون ايدي جفير وشي قلك عاجز ببون يعني هالروج
هر روز ایریش زاروکی وان وی بی پرورده ما بانا یعنی دنافا 6 سالا دزاروکی کی 6 سالا بی پرورده می نجرا فيك حياه 6 بی و بی بيزان ابون راب بيزان ستراب جبر ويجي ملت ايدي فير ببو ايدي دماكو دجمن ايريش بك ناس ذكر كنجي ايريش بك ناس ذكر بيلاني دجمن شاواي جبر وي لغوري وي تايبت من دي مهبون براستيجي اموان كتبيره لهم بريفان ايريشان بقرن ام شاوا خو باريس جبو ويجي روجا کو ایریش چه دبو ما خوندکار دشاندن مال پشتی وی روجا وی همو خوندکار با آوای کی نورمال با آوای کی کور تشتغل لباجار چه نبوی ودگریان سر کاروباری خالص ودگریان پرورده یا خود دبستان خولو دیت راستیجی ای سال از بهیوی م یعنی سال کلو سرکفتی بآرامی درباس به درونیا خوندکاری مجهر هاوی د خراب بو زاروک که دخوازت جهکی اوله به جهکی آرام هب کو پرورده یا خو بزمان خو دایکی به راحتی تید ببینه لی او راحتی لی جمنن هات پیدا کرن یعنی بگومان دیزانین خوندکارک دوی هر جهه اوله جیر به پیدا کرن یعنی دماکو امزارک بون متخوندن یعنی دایکو باوی ما جمالی غرفنا فتقطاندن یعنی اودیا خوندنی لحال بو جبر جبو او جوی خوندنی بهی آندن ایما خوندکاری ما دوان تشتاقی شیردر باس نبونه اف راحتی و اف آرامی ندیتنه یعنی هم جالی آبوری جیده هم جالی ایریشن دولتا ترک ده براستی خوندکاری ما زحمتی در باس کردن. ام هیویر که راستی جی سر و آنی سر زمان شکلی رنگی رو نداش بر مافی خوازایی هزارو که پرورده یا. مامسا یعنی اب بن پیکرین کو لدیجی دبستانان چه بن اگر ام تماشاوانی خوره بین سر زمان بزلالی اگر یعنی اب دبستانین کو هند زانین جالی دولت ترکیه هاتیه ارمانش کردن ام هدف کردن رو خواندن هجماری وان پرن یان راستي ما دماكو ام بحثا في مجاري ديكن دلي مديش راستي جي جبر دبستاني مايكو كتن خطاء قرد يكو كتن بنت دستي دولة تركو يكو خطاء قرد معنا ام نكارن خو بقينا وان نزي سي وبينج دبستاني منه يعني تلتمر انا الباجار تلتمر تاني سو بينج دبستان هن قانون نيزي كي وان دبستان ابي بله هم خوندكاري وان دبستان ما في پروردي بي بارمانه هم جي امنكار خو بگيري لنجبر ايريشي دولتي تركو بو خطا اقردنا برا موانت يعني ارامي يكجار لوان گنداتن ام خو بگيري وان دبستانا چار دبستاني ما بالتمامي هاتن رخاندن يعني ايريش لسر چي بو حتى هاتي رخاندن يعني جي بالافر علي خصنا حتى رخاندن چار دبستاني ما جي نيف هاتن رخاندن راستي او جي مجالي دولة ترك يعني برجافن هركس ديماني وانو هركس دزانه اف دبستان هاتن روخاندن ونايم بكاراني جي دمي بيج يعني حتى ارامي چي بيجي نايم بكارانين حتى كو اموان دبستانا جنفره تشكساس بكن وجنفره اولهياوي باش بكن جبو ويجي براستي اف يعني الاليه هجماري خوندكاري تلتمر نيزي 3000 خوندكار او دبستاني مثلا جو خطا قرد معنا ببار معنا يعني 3000 خوندكار روش ايريشي ده جي سيستما پروردي ببار معنا هون اف خوندکاری کو کانو بون خو بگینیم باجاری تلتمر خوند خو بردوام بکنه اما یک اون کان بجیش خوندنه به پارت بینن راستی جه هجماره که پرمزنه مامسا سلیمان ام بین یعنی روش بویرنگی هانی در باست بن یعنی لزرگانی جی از باوردکم دبستان راسی ایریشان هاتن یعنی اگر ام بین ای سال مرود خوازه بینه سر زبان و او دبستان بلگه کرنه او دبستان کوسا راسی ایریشان هاتنه زارگ به پارمانه تایبت شاندنه یعنی شاندن ام ببجی یونیسف بین کسی دنه بین و او بلگه کرنه بدن دستیوان ببجن افقاس زارگ ما بیش خواندنه به پارمانه دولت ترکی ایریشی دبستانی ما کنه دزدانی نسر دبستانی ما بله راست شو وقت ما مستعيهان جي عيني روشي يعني روشات التمر وزرقان عيني روشي يعني انا اللي جمعي دور دبستان بالزرقان ابانا ام نكر النيزي كوان ببن بالسر خطا شر خطا يقري داراني شردني حيا انا منكر النيزي كوان ببن سيد بستاني ما لغور شو قاندنا ما سيد بستان هاتنو بخاندن بتمامي اللي جمته وكي دني ضرر جزئي جهاشتي وان يعني هاتن استهداف كرن ابد بستاننا
نبقشتي أري هاتن روخاندن أو سي دبستان شخوا بقشتي هاتن روخاندن أو يعني نما إيده جي خدمتي دركتنه وكيدن دبستاني مدن جي أوج ضرر جاشتنوان دبا أبدا أصبح صباح ده دبستانات كن أبدا دبستان نيزي 2000 شاگرد دبا دبستانات دبون پروردا خطبات دبستانات بيتن أو 2000 شاگرد إيرو يعني بيخندن معنا راستي يعني هاجر رجاك بشوك جوان بيجن التحاقي دبستان ابونا الحسكه تلتمر اما رجايا بيتر ايرو بيبر وردمانه ايرو بيبر وردمانه هذا محمد مساله ما يعني نتني ما ايرو چند دبستان دبن دستي مدني نزي سي ونه دبستانا ايرو قائم لسركار كارو خباتي پرورديتي دبن ايرو سيونه دبستان تزانه دبستاني ما چند دبستاني ما حشتي ويك دبستان بون جوان حشتي ويك دبستان 29 دبستان دبن داگر كريه دنه هوا منهاج اگ دولتات ترك فرضان دي او منهاج ايرو تشخو تجي زانه تندوري بمساله تجي شريكاني تزانه بچري باسي دي مشاهدن تزانه مناجي وانشنه يعني ام ده دبستان مجهود اراني شردنه يعني 29 دبستان ايرو سركارل پر دبستان اي زرگان ايد بنداگر كريده و ايد اراني شرد شو كارو خباتي پرودي در كتنه ايده ما او شاگرتي وان او خندكار و كد هرن يعني بخندن مانه بي پروردمانه هگر پرورداك دبينن جي پرورداك نراس دبينن لغور برجواندي دولتا ترك و هيزن غريداي و حوال بندي و نزي لزرگان نزي 2600 خواندکار ایرو هنه ماموستيمي لسركار ایرو ماموستيما بقشتي شسدو يك يعني بالضبط شسدو يك ماموستان ايرو شارسدو و نزي سي ماموستي سي بين ماموستا ايرو السركارن ايرو تبع فرزا اغ ايصال ماتشيكر وكي دنيد راستي والله تننه جبر قد دبستاني ما ند خدمتي دن ابدا دبستاننا هجر ام دكاربن وان ديس درباسي خدمتي بكن ماموستي ما قش او تيرينا كيليجي اما ايرو ماموستنا شارمان ايرو مراكز توقيعي دن راسته باشا ماموسس معزم مجبور جان هن برسن کو کولان خلق دکن ام جواب بکن یعنی اف دبستان کو تگوراسی رو خواندنه هاتنه ام ببیجن یا بر ایریشان نه حاضر اج بزرگ بخونی هنو کی ریو بریاد دبستان زرگانی وقت پلانه کر کو مثلا هری کم ام کاروان جوانا بینن اودین وسات جهاز بینن جوکو زرگ بخوندن نمینه سال چونی دور 10 گرفاناج مرهاتن راسی دستای 10 گرفانه شاندن ما هن گند بلا کرن مدانی مبجه کرن يعني هن برزكريك بوان هاتن شارع سركن راستي يعني ام وقت بلان ايصال للجمع دبستانك مثلا هي الجمع عرادي ام دبستاناوي ام بخوازن ام بكار بين دبستانين مدجي عند طابقه ام بكار بين مسي غرفانا الويدر بجي كرنا ام دكاربن وا غرفانا بوغو هزن غندك يدن اوجي دعوه دبستاني دكن ام الويدر بجي بكن يعني اف بلان للجمع هي ام يحاول بدن او جنديق دبستان تتنا ام بان كرفان بيدر دين برنا والله هيفيد كان يعني ما مش ايهان جانا ام دناوا جواك ده درباس دبن ام بري خودن گنداجي وساته گوتن كو نتني لتلتمرو زرگان اللي تبايا مثلا هريما جزيره افيك ديتن از نزان حتى تخواس اصلي خوازن جوا ام برسوا بدن يعني لخطين گندان خواندن هنگی پاشکتیه گهنایی داین شوپاندن تنه زیده برسکریکن مواصلات در دکهون زارو گندان روزه که دارین دبستانه چند روزه نارن یعنی تلتمر اف روش هيا بله راستي اف روش بمردر باز دبل تلتمر بتايبتي خطات شاي كزوانان يعني ديزاين خطات شاي كزوانان هم جغرافياي برفره گوندی وی دوری هفن جبوی ماموستای وین یعنی کسی کو ده هرمی جیان دکن یعنی کسی کو جنتوی وی هرمینه
لأما دورزي دويمين دي هر سال جمع قطبونا كش خوندكارا تشي دبي أو جي قطبونا كو تشي دبي لغوري شوباندنا قوم شوباندو مالبات دار نقاش كر مالبات خوندكارا كوناب أف خوندكار دوري پرورده كفين دوري سيستما پرورده كفين دوري زانسته كفين دركت سير بي يعني فان برزغريكان روشا آبوريا مالباتان میناک مدچوت شوپاند روشا خوندکار او خوندکاریا مثلا میناک آلیکاری مالباتا خورد که یانجی کاره کی جدایی کاری کوجت خوستن او زاروک تنی مافیوی پرورده ببینه کاره کی زیده قوت خو زیده طاقت خو گرک یعنی وی زاروکی ندن شغلان دن جبویجی براستی بمر در باز به ام هول ددن في برزگریکی چاره سر بکن یعنی براستی هن گونجی هن الجمع دبستان لیتنن ببورین اف مرسله جمر در باز دبلی ما هول داکو ام مالی سیویلا وکن هنک سیویل بمرد بن آلیکار مالی خود ددن ما یعنی مالک دگون دوالا به وی مالی ددن ما ام حاضرتی یادکنو پی دی وی وی کادری وی دبستانی ام دشینن والسروي اساسي ام مالي سيفيلا بكارتو ام دبستانه كيف كنور باش امام سايهانيه ج بلانن کو ای سالان بالا خودن رهبری خاصن بینار در خصو ابو کو روجا شمیه و که روجا کی کومینه دیار کریه مالی راست جان استاد بجن يعني ما مسته تکلیه و تایبت و که رهبری ما مسته به مجلس کومینار چاوای يعني تنی اون تکلیه و روجا شمیه بانه چید بنیان و کی دنجی اون کارو خبات خو دناوا کومینه ده به تایبت ملی پرورده ده مشاهده بله راست نها وکی کوتی زانین چما مستبه ناسنامه و ویشکوبه یانجی مثلا او جواکاوی اساس جبوي وكي سيستما ريبر ابوجي فلسفاكو امسر كاردكن او فلسفاكو جواكي اساس دغره نها روجا شميه كاري كوميني هر ما مستب تواهي هيزا خو تبلي كاري كومينيت كر وكي باجاري تلتمر بتايبتي الغوري مشوبانت حمو ما مستا روجا شميه تبلي كاري پرورده دبن للكوميني خو چه برنامه کو افسروكي كومينا جوان بخوازنيا كوميتي پرورده به تبلي كاروباري خود بن جبو گریدانا ما بمجلس و کومینار بخوا يعني كومين اساسي جواكي او خندكاري ماشي جوي كومينيتي او جواك جي اساسي في جبو ويجي تكليا ما يكسر بكومينا رأي جبوكو مثلا سبا خواندكارك مكي ماسيك دهم ريد بستاني بير دركبه يانجي مثلا ام فيجن برزغريك بير دركبه ام يكسر بكومينر تنسيق دكنو وجبوكو ام خو بگين المالباتاوي خواندكاري ام بكومينر تنسيق دكن جبوك ريفبريا دبستانا يا باجار تلتمر وتنسيق مجلس باجار براستي تنسيق جلكي خورتي وكارو باري خو ام روجانا بهفر بردوام دكن يعني ام بهفر جوبينو يعني وجود جدنا وفكنا دبستاني نقلك بنا على كارشي بيرنجي مجلسات واجه بس ما مسلمة أم بين جم تم إيصال دنا وديمنا عند ديتن سر بلاجي بلابو أب دم صالح هفينه ده وقلك دورج مع مستعان فكرين دورين فكري بون هم خازن تجمع بحثاوية كي بكي دنا وروشة كي مصادة شوا وتقاربو الزرقان دوره ينجبو مع مستعان فكرنا راست شو تميم دبيجن روشة آرامية أو دورة خد لزرولا خد لزراسي جبرج مبو روشة آرامية إيصال باش بود زرقانده مجي بري خدا مسألة پرورده وما مستيق خامة پرورده كرن راستي ما سي دورة إيصال الهندر زرقان پروردات تيد هاتن پرورده بيردوزي فكري تيد هاتن كرن حتى نهاجي پرورده قائمة چند روجته ويبداوي ببه پرورده سيا بهجمارة كباش پرورده يكم نيزي بنجي ما مستيتيد هاتن پرورده كرن ديام نيزي 45 ما مستيتيد هاتن پرورده كرن آنها قائم 35 ما مستيرو تيد پرورده دبن ما پرورده خوی راستی بیرتوزی ما بردوام کر ما بطلانه نخز به مسئله وک باجار دنه در روشامه آرامی باشه اما چما به کاریرانه بین حجماره تبلیغونی باش بو ما مسج ما مسته يعني اری حجماره تبلیغونی لزرگان راستی پر باش بو لگور ظرفت لگور استیعابه ناونده پرورده هجمانه که باش بو او ظرفت پروردیجی مجوان رو پیدا کر به آلیکاریا مجلسه تنسیق مجلسه ره
جاري كوميسيون دي شخوا مكتفي بون ما زور زحمتي جاري كوميسيون جي مانك شان شخوا ما مستمجي موان بكاراني وكوميسيون قريبون كاروباري كوميسيون تيجي بكرنايا يعني بقشتي يعني ما قابنا باش عبيتن جاري پرورده نیسان حاضر کنا و هنکی جدای جی سالن پار مم دبینه یعنی لو تفگرک دوان هری ما هری زیده هری راست شخوا جبو مسألة پرورده ما پرورده که جبو سجلاتا جيما سجلاتي مدرسي جيما مالدار خست يعني شيء پرورده جماعات خصم راستی ما بکارانین و ما پیکارین باشه ما مسئله از اوی پرسشته بکن ما یعنی مگو جانا جبرکو بردما رونیان برنامه که زیده نام و ما مستند تی تماشا کرن یعنی دبیجن ام خوازن ریوبریا دبستان زرگان اجماع چاراکی سال ببینه گلک ما مستهنه الباجار حسک بجوبونه هنوان یعنی نچار دکن کوج حسک بری خود بتن زرگانی دام خو بکن یعنی ریه که مسافت که پر مزنه ای سال و تچاره اجبو و ندیت از خوازون سا کرت برسما به پرسام بری والله ما مستا يعني شارسري شو شارسري ما مستا بقرن مالي خو يعني ظرفتش ما مستار بين خلقاندن ما مستا بقرن مالي خو يعني بركس مالي وان هنا وهند بنابريه دنا انا يعني مشترقوت يعني هن مترسينا كي فقريانا شو برزغريك نامينه برزغريك اما هنا كيد مواصلات هاي راستي يعني پر زور زحمتي ام دكشين ام جي حسكي ما مصابين الحياه دبستاني زرقان يسال برنامج ودا هي ما مستسلمات صح برنامج ودا تسهي ما مستوي جي حسكي بري خو بدن زرقان انا بخوا انه بخوا دي سماسي عربه مثلا مع عقد بون شكرنا ما مصاج حسكي بين والله هي الجماعه انا مشترود روشه بنابريه وما مستمت بنابريه انا من الشارد منن ما مستمر كمان يزرقان يعني الدر بيصير ونشتنا الحسك ونشتنا مامي كيف كاربين امش كوبين يعني راسته باشا ام هيفيد كان يعني الف يعني اجبركو دخواز دكن فينگي مامسا ايهان امسا چند پرسيما معنا دخوازن كرد برسبه بدن دم دره اي سال بنا هنك جار بنا سازين دبستانه يعني وصال بيجن اواهيا و تشم بيوسي دبستانه ودنا و اي سال ده امادكارين و مرود كان بتلتمر چند دبستان و حاضر كرن جبناكو يعني سال خودن پیشوازی بك جالي چك سازي او يعني شوي چکسازیا دبستانی ما هن هاتن بری سالی پار هاتن چکساز کرن ما مستوى کادری دبستانی لی مقاتن راستی علی وی هاویده حول ددن کو خرابیتی تشینه الا روشک طایبه در که ایری شکل سروی دبستانی مثلا چیفش علی داگر کریا دولت ترکه نهاجي وكي كو ما بريجي بحث كر مچار دبستان الهندري باجاري تلتمر مثلا ما ذكرن غوندواري وي او جبو فغوستنا يعني ما سي وين جبو تشكساس كرنا دريه وين بنجريه وي او هاتن تشكساس كرن حتى ان هاد دبستاني ما تواي تشكساس كرين هن بي دي في جير بي ويسم براستيجي لي اما هن بي دي في كو ام كاربن چارسر بكنجي دوی دستایا پرورده يعني جبر امكانياتي كوجير لازم نزيد قوه مثلا ريفبريا باجار جبو ويجي دوی دستایا پرورده دورد وقتی کو ام بخوازن اليكاري بشين ام چاك ساز بكن باش همام زحمتي هري زيده حساب قلت نگين داوم تخوازن يعني زحمتي هري زم پیشیا خود بينه و هيفي وچنه جبو سالانو يا خوندنه براستی زحمتی هری زیده کو آنام دکشین پنابری کود هندری دبستانی مدرونشتین یعنی دبستانی مهنه و امکارن چک ساز بکن و امکارن وکن و کادری مجی هنه لی اما کو اف پنابری کو لجهه کی دنی جبلی دبستانا بجی بدن جبر کو یعنی هر کس دزانه اف جی پرورده نه چی کو این جی کو پنابرتی درونین جي كيدني هم مفوضية اللاجئين جيرد بيجن يكسي كورسر جريفة خسرتي خاصن جريفة خسر جريفة بريا خسر ام بهيفين ب يعني بروشك لزو آورته وان دبستانا جمر فعلا بكن جبر إيسال هجماري خوندكاري ما برزيدن وجي تنم وان بيشوازي بكن راستي جي جبو ويجي اصلاً گلکی مزن جمر در تکیف یعنی اصلا ما هی ام دبستانی خوفکن کادری دبستانی مهنه هم يعني امكانياتي هنا اللي اما اوبر جه بيوست جمر براسيجي
جبو ویجی جبو هیویان براستی جبو باجاری من جبو ولاتی من ام هیوی دکن کو روشک آرامی بسر مد جارگ نی درباس ببه ام جارد وگرن جیان آخوی آ نورمال آخوزایی پرورده خو خونده کاری ما پرورده خوب آوایی کی خوزایی ببینن او جی زاروکی ولاتی ما چه کرد به چه عرب به چه سریان به چه نتو بکول جمع جیان دکه او جی هیوی اوی هی کو بزمان خو جیان بکه بزمان خو بخوینه با آخوه و بآرامی بخوینه یعنی درفت پرورده جیر به پیدا کرن ام هیوی دکن اف زاروکی ما وید دمی پیش ده زاروکنی و راستی جی زاروکی ما جوک زاروکی خلقین خلق کارن کارن هر تشتی با آفرینن لی اما ام هیوین روشک او لجوار به پیدا کرن باشه امسا سلیمان بکرد دوستا بیناسازیان دبستانی وای الزرگانی باشن و ای سال تو دبستان چک ساز کرن جبو سالانو یا خوندله مامۆستا وەک پرزگرێکن دوی مژاری دێ ئێزۆرگان بە تایبەت تونەنش دبستانیمە چەکسازکرینە ینی ئێقا ئەم چەکسازکرینش دەستایی ساڵی چوون دبستانیمە گشت چەکسازکردن من وەک نەبێ من الألف إلى الياء هاتن چەکسازکردن ڕاستی ینی ئامادەنە دبستانیمە ئامادەنە تەنێ هەند پێدڤیەمەی جاما هەنە ئەوجی ئەوە ینی وێ پەیدا بدەن پرزگرێکی مای پرزگرێک نەهامن هەموو باژارانە پرزگرێکا مواصلاتە و پرزگرێکە دەرەنگیا پرتوکە دەستخستنا پرتوکە ئەو هەردوو پرزگرێک وەکی دنێ وەک باژاری زرگان پرزگرێکە تایبەت بۆ باژاری زرگان ڕاستی تونەیی باشە مامۆستا سلیمان گوتنێکی تای داوی هێویەکی تای داویش بۆ تەماشاوانی me یعنی گوتنامەی داوی وەک مامۆستاییانژی گوت خۆ ئەم دخوازن خوێندەکاری me بە ئاوایەکی سربەست بە ئاوایەکی ئازاد ئێدە یعنی پەروەردا خۆ ببینن بە زمانی خۆ بە زمانی دایکێ وەک پێکاتی عەرەبی بە زمانی خۆ ئەم دخوازن ببینن دخوازن زارۆکەی مای کوردجی بە زمانی خۆی دایکێ پەروەردا خۆ ببینن ji بۆ قەزەنجکردنا پێشەڕۆژێکە ڕوونی پێشەڕۆژێکە ئازاد پێشەڕۆژێکە civakî pêşerûjeke demokratî li vê derjî bangewaziya me heye ji ew dewletên destwerdana krîza Sûriyê dikin ji xwe krîza hîna qaime bi dawî nebûye em dixwazin wek êdî sînor ji êrişên dewleta Türk kirdeyên ji xwe pirzgirêka me a herî mezin dewleta Türkê êdî êrişê wan li ser me xwed bibin em jî yani rastiye ew top barandina gil zirgan dihatin kirin di kîja demê dibû hindê dema dehnê sibê dibû demak şagirta berî xwedan dibistana yani arman jê hebû armanca wan yani helwişandina perwerdê bû li ceme ev xeta jî berdewam e yani başa mamsa rastî jî gelek nîqaş û me dixwastin bikin lê derfeta me nemaye gelek spasiya we dikin mamsa Ayhan rêveberiya dibistanê Tiltemin mamsa Silêman Saleh rêveberiya dibistanê Zirganê gelek spas ji bo we em jî spasiya we dikin û ez derfet ji me re xulqan em dikaribin rewşa xwe perwerdê binirxîn li Zirgan باش gelek spas belê temaşavanê me bi vê rengî me hewl da divê xeleka xwe ya îro de rastî jî du bajarên gelekî hêjana di rewşa şer de qet dev zarokê xwe bernadana perwerdeyê xwe her tim berdewam kirine hêvdarên ev xelek hatû pêşkêşkirin gûrê dilê we bû ji bo xelekeke nû her şad û bextewan bin